صبوق يا قندي اللي بسوم تملكت كمسكن كافتو ستي بعل خان تملكتنا على لي نامو كابي من سبخ مخان خان قندي اللي أبرها المين نقول سادة أبراهام سلطاني بحال تولادي أب هاجر نرويج نبر صبوق خمس فلت ياو أجندنا أو قداي زعوا أفدق بحري وهم زعوا أو قيح بحر كل قيح بحر ملكتنا صانحيت خنقبرنا خمس فلت فلاي إثيوبيا بسنكي سنة بر بحري 5 مليون دولار بمعالتاوي تسأنيا هم دما ودو جوتي كاودي سابا أستاذ شعبت بيتن 10 كيلومتر تخون بأنصارو عسب 624 كيلومتر ولا زود زي انت منزر بدولار مالتيو ندادن بجزين رزمت قليل زخنة سنة يخونن بحفشة قيح بحر تنبل ترقامي وانتاي مالت قيح بحري بدرج بإيكونومي قيح بحري بمحبرة ونعبرة قيح بحري علم لخ دبلوماسي من قصقاسات عيني كنريو انت لنا بخمينا خنقص أوكي أبرها يا ብዙሕ ግዜ ብዛዕባ ቀይሕ ባሕሪ እዩ ናይ ባሕሪ ጥቕሚ ወይ ድማ ባሕሪ እንታይ እዩ ዝብል ብዙሕ ግዜ ክለዓል እንከሎ ምናልባት ካልእ ፖለቲካዊ ዓይኒ ጠመተ ይርአ ብፍላይ ኣብ መንጎ ናይ ሕጂ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ተባሂሉ ክለዓል ከሎ ግን ብመሰረቱ እቲ ባሕሪ እንታይ እዩ ወይ ጥቕሚ ናይቲ ባሕሪ ኸ እንታይ እዩ ኣገልግሎቱ ክህብ ዝኽእል ማለት እዩ ብሓፈሹ ባሕሪ ዕዳጋ እዩ ስለዘለካ ኮፍ ስለ ዝበለ ወይ ኣብቲ ከባቢኡ ስለዘለካ ስለተቐመጠ ምንም فايدة زي يقولوا أيوه وتطويل يستر كم إثيوبيا زي مثلا حباي هاجر أفدق بحرين إثيوبيا جن انتهى يتقمت هذا اللون عاد راح يكون ولا نتي بس بيرترا بعين قطبة بعين تي ربحنا يتحبر تسكر راح يجي اللون مالتي كيلو حليفه بخالق مقدرات كرائلو يستل ولا يكون جن مسرة أو نجر أبزي كم ذلك أخذ بالك يا قديم تحت لو صنعك إثيوبيا أبعدنا تاريخ وان إيه بحر زبهال زلوا بحري لو ما أزرع بزخم زلوا بحري واننتا ويدمات بحري وللاو جزءات ناي إثيوبيا نيرو بتاريخ حقات أمها بتوصل أوان إثيوبيا فأفريقيا بحر محديك أم عديات تمطر لخوينو نجارجن ولا أم عديات أتر أيوبر تي أفريقيا بحر ويدما بحرين إثيوبيا كسب كندي أقدر سموخانو مزلوا بزحزبي مزلوا حبيت مس زلوا أبتكابينا زلوا نايت ستا وداي كلن إثيوبيا أقدر سموسانن إيو ስለዝኾነ ኢትዮጵያ ብዛዕባ ኣብ ደገ ባሕሪ ክትሓትትን ትቀምን ሙሉእ መሰልን ሙሉእ ኣገዳስነትን ኣለዋ ማለት እዩ እዚ ማለት ከምዚ ምናልባት እንታይ ዝለዓል ብዛዕባ ባሕሪ ክለዓል ከሎ ኩናት ጎንፂ ካሊእ ሰብኣዊ ምርኡ እሱ ግን ኣይኮነን ባሕሪ ጥቕሚ ባሕሪ ልክዕ ዕዳጋ እዩ ዋላ ወገን ኤርትራ ዘሎ ህዝቢ ባሕሪ እንታይ ምዃኑ ንዕኡ ግንዛቤ የድልዮ ማለት እዩ ባሕሪ እንታይ እዩ ዕዳጋ እዩ እቲ ዕዳጋ ክፍቲ እንድሕር ጌርካዮ ጠቐሜናቱን ኣብቲ ሕብረተሰብ እዩ ማለት እዩ ንበልና ኣብነት ኢትዮጵያ ኣብ ደገ ባሕሪ ክትጥቀመሉ ዝናይ ሕጂ ዘሎ ጎኒ ኤርትራ ማዕድያ ትሪኦ ዘላ ባሕሪ ክትጥቀመሉ ምስ ትጅምር ኣብ ህዝቢ ኤርትራ ዘምፅኦ ናይ ቁጠባዊ ዕብየት ንፁር እዩ ጉሁድ እዩ እሱ ቀዳምነት ካብቲ ናይ ስራሕ ዕድል ነፍሲ ወከፍ ዜጋ ክፈጥረሉ ዝኽእል እዩ ዝመፅእ ካብኡ ሓሊፉ እቲ ብደረጃ ዘን ክልተ ሃገራት ኣብኡ ተመሓዝየን ዝጥቀማሉ ኣገባብ ናብቲ ናይ ህዝቢ ኣብ ትምህርታዊ መርያት ይኹን ኣብቲ ናይቲ ሃገር ኢንፍራስትራክቸር ዝውዕሉ መዓላታት ድማ ዝያዳ ንምዕባለ የንህሮ ማለት እዩ ካልእ ኣብ እንታይ ዝፈጥር ጠቐሜታ መንጎ ናይ ኤርትራን ኢትዮጵያን ዘሎ ሕጂ ኩነታት ኣብ ምውሃድ ኣብ ቁጠባ እንተተፈጢሩ ብኣምሳያ ናይዚ ወደብ ምኽፋት እንድሕር ኣመፅዩ እቲ ዘላቒነት ሰላም ኣብ መንጎ እዚ ክልተ ህዝብታት ወይ ድማ ጥምረት ኣብ መንጎ ህዝብታት ብኡ መልክዕ ድማ እንዳዓበየ ይመፅእ ማለት እዩ ስለዚ ጥቕሚ ባሕሪ ልክዕ እዩ ብዙሕ ግዜ ከምዚ ብዙሓት ሃገራት ዕፅዋት ካብ ኣፍ ደገ ባሕሪ ዘይብለን ሰርቫይቭ ጌረን ይኸዳ እንድየን ዝብል ንመጎት ኣሎ እወ ክኸየድ ይከኣል እዩ ነገር ግን
ክትከይድ ምኽኣልን ክትዓብን ነንበይኖም እዩ እዚ ጉዳይ እዚ ኢትዮጵያ ብጅቡቲ ትጥቀም ናብ ናይ ሶማል ትጥቀመሉ ዘላ ኣፍ ደገ ባሕርታት ዝያዳ ዋጋ ይሓታ ኣሎ ብወገን ኤርትራ ክትጥቀመሉ ትኽእል ዘሎ ሕጂ ናይ ኣፍ ደገ ባሕሪ ባፅዕ ንበሎ ወይ ዓሰብ ክትጥቀም ዝምራ በቲ ወፃኢታት ድሕር ኣብ መንፁር ተርእናዮ ካሊእ ዝውዕል ዝነበረ መዓላ ተረባሓይ ትኸውን ብወገን ህዝቢ ኤርትራ ዘሎ ድማ ተረባሓይ ይኸውን ማለት ስለዚ ብከምዚ ዓይነት መለክዒታት ርኢኻ እውን ወፃኢታትካ ንምቕናስ ኣብ ጥቓኻ ዘሎ ነገራት ምጥቃም ኣዝዩ ወሳንን ብሉፅነትን ኣለዎ ማለት እዩ ካብኡ ሓሊፉ ናይ ፀጥታ ጉዳይ እዩ ዘለዎ ኣብኡ ተለኻ ምስቲ ካብቲ ናይ ቁጠባ ኣብቲ ናይ ኢኮኖሚ ተይወፃናይ ሓደ ክሕብረልካ ዝፈቱ ሰብ ወደብ ዘለወን ሃገራት ዘፅንዖ መፅናዕቲ ኣሎ እንታይ ዝብል እሱ ኣብ ዕብየት ኢኮኖሚ ማለት እዩ ንምዕባይ 24 ዓመታት እንተወሲድዎም ሰብ ወደብ ማለት እዩ ዘይብለን ድማ 36 ዓመት ይወስደን ማለት እዩ ይብል መፅናዕቲ ማለት ስለዚ ካብ ወደብ ምስኣን ዝተልዓለ ወፃኢ ኢንቨስትመንት ካብ 33% ክሳብ 43% ይንኪ ማለት እዩ ስለዚ ኣብዚ ብዚ መፅናዕቲ እዚ ተኸተለና ኣብዚ ናይ ኢንቨስትመንት ወይ ናይ ኢኮኖሚ ኢንቨስትመንት ዕብየት ዝህልዎ ፅዋ ምስኡ ተሓሒዝና እስቲ ገለ ንብል እሞ ካብኡ ናብቲ ናይ ፀጥታ ንሰግር ማለት እዩ ልክ እዩ ባሕሪ ወይ እቲ ኣብ ደገ ባሕሪ ምህላው ወደባት ምህላው ሓደ ነገር ዝገብሮ ወይ ኣብቲ ናይ ቆጠባ ዕብየት ዝገብሮ እቲ ኮስት ሚኒማይዝ እዩ እቲ እተውፅኦ ትኽእል ብካል መገዲ ምክንያቱ እቲ ዝሓሰረ ናይ መጓዓዝያ ቦታ ብመርበብ ናይ ባሕሪ ወይ ድማ ብማያዊ ክፋል ናይዚ ዓለም ስለ ዝካየድ እዩ ዝሕግዘካ ኣቀዲመ ከም ዝብሎ ፀናሕኩ ኢትዮጵያ ኣብ ደገ ባሕሪ ይብላን ብፍላይ ብቀረባ ክትረኽቦ ትኽእል ነዚ እውን ካልኩሌት ምግባር ይከኣል እኮ እዩ ኣብ ርሕቀት ካብ ጅቡቲ ናብ ማእከል ኢትዮጵያ ዘሎ ክትጓዓዙን ካብ ባፅቕ ወይ ዓሰብ ዘሎ ክትጓዓዙን ኣብዚ ዝፍጠር እውን እቲ ናይ ዋጋ እንድሕር ነዚ ካልኩሌት እንድሕር ተገይሩ ኣብ መንጎ ኢትዮጵያ ክትዓብዮ ብዝግባእ ዝነበረ መገዲ ኣብ ደገ ባሕሪ ብወገን ኤርትራ ብዝሓፀረ መገዲ ክትረኽቦ ዝኽእል ኣንዊሓ መገዲ ብዝኽእለቶ እተውፅኦ ዝያዳ ዋጋ እንታይ ዓይነት እንድሕር ትመስል ሳርባይቭ ሕጂ እንታይ እዩ ገለ ሰባት ኢትዮጵያ ብዘይ ኣፍ ደገ ባሕሪ ክትነብር ኣይትኽእልን እያ በፍፅም ነገር ኣይኮነን ክትቅፅል ክትነብር እውን ትኽእል እያ ክትዓቢ ከምቲ ዝግባእ ዝነበረና ሃር ፍጥነትን ክትቅፅል ስለዘይከኣል ልካ ከምዚ ቀዲምካ ዝበልካዮ ወደብ ዘለዎን ባሕሪ ብክንዲዚ ፐርሰንት ወይ ድማ ብክንዲዚ 24% ክዓብያ ከሎ ናይተን ካልኦት 36 ወስድ እወ እቲ ዘገምታዊ ክኸውን ይኽእል እዩ ብዙሓት ከለዋ ልካ ከም ኢትዮጵያ ኣብ ጥቓኣ ዘለዋ ዘይኮና እዚ ቶታሊ ዳብል ላንድ ሎክድ እኳ ደኣ ዝኾና ኣብዚ ማእከላይ ኤሽያ ዘለዋ ሃገራት ንክልተ ሃገራት ሰጊረን እየን ከምዚ ናይ ኤርትራ ኢትዮጵያን ኣብ ጥቕኡ ዘሎ ዘይኮነ ኣብ ማዕድን ዝርኦ ማለት እዩ ዝያዳ ማለት ዘሎ እንታይ እቲ ዋና ነገር ልክዕ እዩ ሕጂ ምፅኢኻ የፀናሕካ እተን ኣፍ ደገ ባሕሪ ዘለውን እንተዘይተጠቂመናሉ ግን ስለ ዘለካ ወደብ ወይ ድማ ኣፍ ደገ ባሕሪ ስለ ዘለካ ከዓ ትርጉም የብሉን ማለት እዩ ንኣብነት ኣብ ዝሓለፈ 20 ዓመታት ኣብ ናይ ኤርትራ ዝነበረ ወደባት ወይ ኣብ ኤርትራ ዘሎ ኣፍ ደገ ባሕሪ እንታይ ክሰርሕ ፀኒሑ ምንም ክሰርሕ ይፀንሕ ስለ ዘለካ ጥራሕ ኮፍ እዩ ስለ ዝበለ ተጠቃሚ ካልኦት እንድሕር ዘይብሉ ተዓቢ ማለት ኣይኮነን ወላ ሓንቲ ዕዳጋ እዩ ንኣብነት ልክዕ ከምዚ ሆቴል ሰሪሕካ ሲ ኣብ ሆቴል ኢንቨስት ጌርካ ተጠቀምቲ ሰባት ተዘይመፅኦም እንታይ ይኸውን ሆቴልካ ወላ ሓንቲ ነገር ኣይከውን ልክዕ እዚ ኢኻ እዚ ከዓ ተፈጥራዊ ፀጋ እዩ ኣብቲ ከባቢ ዘሎ ናይ ቀይሕ ባሕሪ በቲ ናይቱ ስትራቴጂክ ስፍራ እውን ዝያዳ ኣለዎ ማለት እዩ ኮይኑ ግን ተጠቃሚ ኣብ ዘይብሉ ወይ ድማ ኣገልግሎት ክፍቲ ኣብ ዘይኮነሉ እንታይ ይገብር ኮፍ ይዝብል ክሳሩ እዩ ዝዓቢ ክትምዕብል ይግባእ ዶ ስለ ዘለካ ተዘይተሰሪሑ ግን ወላ ሓንቲ ነገር ከምፅእ ኣይክእልን እዩ ስለዚ ኣብዚ ተጠቃምነት ናይ ኣፍ ደገ ባሕሪ ናይ ባፅዕ ወይ ድማ ብዓሰብ ዝብል ዘሎ ናይ ኤርትራን ኢትዮጵያን ናይ ምጥቃም ባሕሪ ዘሎ ኣብ ጥቕሚ እንተዘውዒሉ ጥራሕ እዩ እቲ ዕብየት ዝረአ ትኽትብሎ ፀንሐካ ኣብ ጥቕሚ እንተዘይውዒሉ ግን እዚ ዘሎ እዩ ነተን ንኣብነት ኢትዮጵያ ኣብ ደገ ባሕሪ ነበራን ዝሓለፈ 20 ዓመታት እንታይ ዓይነት ክሳራታት ኣጋጢምዋ እንታይ ዓይነት ንትቆጠባ ክትዓብየሉ ዝኽእል ነበረት ንፁር እዩ በቲ ናይ ኤርትራ ወገን ዘይምኽፋቱ ማለት እዩ ስለዚ ኣብቲ ቁጠባዊ ዕብየት ዘብፅኦ ሲምፕሊ ኣብነት ክነምፅእ ንኽእል ኢና ኢትዮጵያ ዝሓለፈ 20 ዓመታት ንኢትዮጵያ ዝኣፍ ደገ ባሕሪ ተኸፊቱ ነይሩ እንተዝኸውን ግደፎ ክራይ ከይበልና ካልእ ከይበልና ብነፃ እውን ተኸፊቱ ነይሩ እንተዝኸውን ኣብ ህዝቢ ኤርትራ ከምፅኦ ዝኽእል ቁጠባዊ ዕብየት ንፁር እዩ እንታይ እቲ ናይ ስራሕ ዕድል ዝፈጥሮ እዩ ግደፎ እቲ ክትካረዮ ካልእ ነገር ክትከፍለሉ እቲ ዝፍጠር ምንቅስቓስ ናይ ስራሕ ዕድል ማለት እዩ
عبت قطع عويت نفت حبر السب أنت عينت عبيت كم زفتر بالتي تزفتر مقعز مثلا حبيتي ناي سرح عدل فترة أب حزبي لو تيا متسماتي ناي بحري ناي أفدق بحر مونا مهلاو مالت أب تقمن دحر وعيلو كابترا كاب تحت زلوا السب كسابتي هاجرات أنت عينت لو تخم زمت نصرون بهدد ስለዚህ ተጠቃምነቱ ንማሕበረሰብ ወይ ድማ ንሕብረተሰብ ክሳብ ዝኾነ ኣፍ ደገ ባሕሪ ኣገዳሲ እዩ ግን ኣብ ጥቕሚ እንተውዒሉ ጥራሕ እዩ ኣብ ጥቕሚ እንተዘይውዒሉ ኮፍ እንድሕር ኢሉ ዋጋ የብሉ ልክዕ ከምዚ ሆቴል ሰሪሕካ ናብ ሆቴልካ ሰብ ዘይመፅእ እንድሕር ኮይኑ ኣገልግሎት ዘይህብ እንድሕር ኮይኑ ዋጋ የብሉን ማለት እዩ ልክዕ እዚ ሓሳብ ዝክላዓሉ ከሎ እዚ ሓሳብ ዝኮነ ናይ ሓለፈ 7-8 ዓመታት 9 ዓመታት ብዙሕ ግዜና ደጋጊምና ዛሪብና ገና ኢህኣደግ ወይ ህወሓት ኣብ ስልጣን እንከሎ እዚ ፍታሕ ዝክመፅእ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ሰላም ንክመፅእ ሰላም ናይ ኤርትራን ኢትዮጵያን ብጥቕምን ብረብሓን ዘሎ ኣብ መንጎ ዕዳጋ ንዑ ሃርሞናይዝ ምግባር ክንዓቢ ኣለና ዝብል ርእይቶታት ነይሩ ነዚ ግን ክውን ክገብር ዝኽእል ፖለቲካዊ ሓይሊ ስልጣን ዝነበሮ ኣብ ኢትዮጵያ ይኹን ኣብ ኤርትራ ኣይፀንሐን ማለት እዩ ስለዚ ፀንሖ ፅቡቅ ኣጋጣሚ 2018 ለውጢ ፈረንጅ ቋፅራፍ ለውጢ ክስ መፀ ሰላም ናይ ኤርትራን ኢትዮጵያን መፅዩ እቲ ዝዓበየ ተስፋና ሒዝናዮ ዝነበርና እዚ ጉዳይ እዚ ክውን ኮይኑ ዝብል እዩ ልክዕ ድማ ናብኡ ዓይነት ኣንፈት ዝወስድ ነይሩ እዚ ከዓ እዚ ኩነታት መፅእ ሕጂ እቲ ሰብ እንታይ ኣብ እሙሩ ስኢልዎ ዘሎ ኢትዮጵያ ፀላኢት ሃገር እያ ባሕርና ክትወስዶ እያ ደላ መፅያ ኢትዮጵያ ብታሪክ ፀላኢት ድያ ኣይፀላኢትን ኤርትራ እሱ ንግደፎ ፀላኢትን እሱ ህዝቢ ኤርትራ እቲ ህዝቢ ኢትዮጵያ እንታይ ምስ ህዝቢ ኤርትራ እሱ ንሓንቲ ፀገም ዘለዎ ነገር ኣይኮነን እዚ ሒዝዎ ዘሎ ስእሊ ግን ባሕሪ ዝብል እንታይ እታ ባሕሪ እንታይ ኣጠቕመካ ትብል እንድሕር ኣምፂኻያ በቃ ዕፅምትና ከስኪስና ኣላ ተሰዊና ኣላ ኢና ኦኬ ፀገም የለን ዋጋ ተኸፊልዎ ከፊልካ ኣለኻ ዋጋ ነገር ግን ዋጋ ስለ ዝኸፈልካሉ ሒዝካዮ ኮፍ እንድሕር ኢልካ እንታይ ይርብሑ እንታይ ይጠቕሙ ወላ ሓንቲ ጥቕሚ የብሉን እዛ ዘላ ውፅኢትና ሕጂ ሪኣ ዘላ ስለዚ ኢትዮጵያ ኣብ ደገ ባሕሪ ክትጥቀም ግድን እዩ ክትጥቀሙን ኣለዋ ምክንያቱ ተረባሓ ንክንከውን ብወገን ኤርትራ ዘሎ ሕብረተሰብ ክረብሕ ኢትዮጵያ እውን ክትረብሕ ካብኡ ሓሊፉ ኤርትራን ኢትዮጵያን ተዋሂደን ብቁጠባ ብሓባር ዓብየን ከዓነ ሓይለን ከረጋግፃ ማለት እዩ እዚ ክሕሰብ ዘለዎ እዚ ክስራሕ ዘለዎ እዚኣ ከዓ ምናልባት እቲ ግዛበ ይዓቢ ሓፊብል ለጠቂብል በብግዜኡ ከምዚ ንሪኦ ዘለና ምዕባለታት እዩ ዝመፅእ ማለት እዩ ብዛዕባ ጉዳይ ባሕሪ በሪና ንዝቲ ዘለና ኩራት ተመልከትና ከም ዝፍለጥ እዚ ኣብነት ክንፀርሖም ዝኽእል ዓድታት ክህልዋ ክልኣ እየን ኣብዚ ጉዳይ እዚ ማለት ኣብ ጉዳይ ባሕሪ በሪ ብዝምልከት ተወሓሒሰን ባሕሪ በሪ ንዘይብለን ሃገራት ከመይ ገይረን ከውሕሶአን ወይም ብክራይ ድዩ ወይስ ብካልኦት ናይ ዓለም ለኸ ሕጊ ተኸቲልካ ድዩ ብሰላም በዚ ኣጋጣሚ ኣብ ቀረባ እዋን ቀዳማይ ሚኒስተር ዶክተር ዓብይ ኣሕመድ ብዛዕባ እዚ ኣብ ዘልዕልሉ እዋን ብዛዕባ ምጥቃም ቀይሕ ባህሪ ገለፃ ኣብ ዝገበረሉ እዋን ብርክት ዝበሉ ዜጋታት ይኹኑ ካልኦት ወገናት ቀጥታ ምስ ኩናት ምውላዕ እዮም ኣተሓሒዞሞ ነይሮም ነገር ግን ሰሚዕካ የተወንካ ንጉስ ቀዳማይ ሚኒስትር ዶክተር ዓብይ ኣሕመድ ብዛዕባ እዚ ኣብሪሆም እዮም ግልፂ ገይሮም እዮም እዚ እንትንብል ኩናት ምልዓል ማለት ኣይኮነን ካብ ኩናት ወፂና ብሰላማዊ መገዲ ክልቲኡ ህዝቢ ድልየት ዝሓወሰ ጥራይ ክኸውን እምበር ምስቲ ኩናት ዘተሓዝ ምንም ነገር ፍፁም ከም ዘይብሉ ኣርጊፆም እዮም ተዛሪቦም ነዚ ኣብነት ክኾነና ንኽእል ብ1965 ዓመተ ምህረት ሳዑዲ ዓረብያ ኣብቲ እዋን ባሕሪ በሪ ዘይነበራ ወይም ላንድ ሎክስ ዝኾነት ሃገር እያ ዝኾነት ዮርዳኖስ መሬት ብልውውጥ ንምዕዳግ ተስማዕሚዑ እዮም ዕድጊት መሬት ማለት እዩ ብምዃን ድማ በዚ መሰረት ሳዑዲ 19 ኪሎ ሜትሮ ብዓቀባ ባሕረ ሰላጤ 6000 ስኩዌር ኪሎ ሜትር ንዮርዳኖስ ብመሬት ባሕሪ በሪ ማለት እዩ ዝሃበት እንትኾን ብተቃራኒኡ ወይም በቲ ኣንፃር ድማ ብዮርዳኖስ 7000 ስኩዌር ኪሎ ሜትር ድማ ወደብ ዘይብሉ መሬት ንስዑድ ዓረብያ ሂባ እያ ይብል ስለዚ ብድሕሪኡ እንታይ ኢና ንሪኦ እዚኦም ኣብ ክልቲአን ሃገራት ዝተመስረተ ክልቲኣዊ ኣሕዋት ህዝቢ ናበይ ክበቢሉ ማለት እዩ እስካብ ሕዚ ተን ክልቲአን ሃገራት ብጣዕሚ ኣብ ኩሉ መሰረት ዝገበረ ሕውነታዊ ሃገራት መስሪተን
بزي ما سعودين يوردانسن كابزي حليفو زي سبر حونت فطيرا حاديو مختا ويم أجر خوينا نزليق أنا مالتي إذا السر الحزيب تماساسالي أو إثيوبيان إرتران زي خونر المغنيات من الكيه اللي خليه مالتي نقدميت بحاوراوي عدلاتن حاوراوي خوينا نسنالن كمالن تفطراو زنغازي لكفترالس تاع عينت مقدتات ك ختلا يقبعت فيل لكيو ناي زمت خايم أبنها ناي سعودية ناي بعد يوردانوسن يا حجي مسارتاوي انتاي تقمي بحري ويدما بحري انتاي تقم حسابي بحرات تقمي بحري أقداسنا تعلو ونحرمتيو كالوس معات مفتار ككانوا نخليو نابنت أب منغو إرتران إثيوبيان حزبي ويدما محبرة سمينار ريو بوليتيكانيا هاد زمسوا ويناي بوليتيكانيا هاد أبها لا يكونن حزبي إثيوبيان إرتران أحوات حزبي بحبار زنقرلو نوح زمانات حليبي بحبار نحبار مخاطر زنقرلو مدرخات حليبون ناي تاريخ أقطع محمد أقطع مخوينا كان أب منغو حدو بستفترة كونت كالت جستار إناينا زيهم كلهم تاريخ كوينهم زحل فيهم هذا تاريخ نكستاخذ دلو تاريخ الله إرتران إثيوبيان زلوان سقطاتن كوهدا يخلعين حبيرا دما كعبيا يخلعين عبيت هاجرات عباي حيال زخنا أبت زباقرن أفريقيا كفتري كأليماتي وطبعا كل جزء حيلي باوري نزي زلوان كم يكون هذا إن كان هبان ويدما ناي مريت من اللوات زي كنا كم زلوان خيالي كأليم كم زلوان وحدة كيركا خيالي كأليم نابن كنمي زي حجي كن مخلتشان عصر شو منتظر سلام زو أقدمنا وزنا برحمتات أمونغو إثنا إثيوبيان سلام تفتيرو زلنا سجاتنا تملالينا كيدا لنا زبل نوح وسواساتنا نقبلنا سيلو غبري سندايو بوغن إفراز زلوا سجا إثيوبيا زلوا سجا إذا نجر أوهيدكا إذا حزب زين بسلام زيخا بحبار زبرون إحنا حيالات هجرات كوينا إن قصلوا المجد كفتر على اللوي نعمنت كم دناي بعد يرنانوس إذا مريز وصلوا لأن أبدأ بحر هابونا انتهي كانت إخا نعمنت بوغن عفار زلوا حزبية خماتي أبير ترى زلوا عفار ناب إثيوبيا مس مريتهم متيوم تأبدأ بحر وتركب ويجا بخالي بوتا زلوا خاني نيرتاح يبقى اختفالا لمالتي انتهي أمصوي نابو كم زلوا إذا عدتات ويد ما زه حزب زي أمونغو سلام تفتيرو نا حزب وحسنت ترغاغيصو اتزلوا صقاتات حبيركا خطقملو يكال ኤርትራ ምናልባት ጠቅላይ ሚኒስትር አብይ ዝሓለፈ ግዜ ኣሌልዋ ነይሩ ብዙሕ ግዜ ኣቀዲምና ስለንረና እንታይ ኣባይ ግድብ ካብኡ ዝርከብ ናይ ሓይሊ ሰዓት ናይ ኤሌክትሪክ ሰዓት ኤርትራ ካብኡ ተረኺባ መላ ኤርትራ ኤሌክትሪፋይ ክገብራ ትኽእል ኢኻ እንታይ ዓይነት ልውጣ ከም ዝኽእል ኤርትራ ልውፅእ እዩ ኢትዮጵያ ብኣንጻሩ እቲ ዘገድሳ ኣብ ካልእ ወፂኣ እተውፅኦ ዘላ ዝያዳ ዋጋ እትኸፍለሉ ዘላ ኣብ ደገ ባሕሪ ብቐረባ ከዓ ካብ ወገን ኤርትራ ተመቃሪሓ ብምርካብ نا إثيوبيا معبالن صقان كان دغنا ابو غير خيد ازيوم نغرات زياده زحغزوخا اب تقمست اساسره ويدم اب ربحست اساسره اب ناي قطبا كنتاس اساسره طمرت مستغاط مزهلو نقصالنا سلامن وحدت نايت حزبي بقستان نحبي زخيد እና بلصغا زخيد يبقى لذي ناب كاله خيكرنا مريتن كان اذا هانكا زخوسلك زي كونه بزلو سلام بمفتاح سلام مفتاح صقاتات ناي حزبي بمستوعال راح نهزبي بزطقم ነገር ተዘራሪብካ ኣብ ጠረጴዛ ጉዳይ ኣخلي ብዙሓት ኣብ ደገ ባሕሪ ክል ዓለም كله ዝብልከዮ ናይ ኩናት መንፈስ ዝመጻብ ኣብምሮ እንታይ ስለ ዝኾነ እዩ እቲ ባሕሪ ዝብል ኩሉ ግዜ መፍትሒ ወይ ድማ መጥመሪ ወይ ድማ ንውሽጣዊ ፖለቲካዊ ጉዳይ ኣብ ውሽጢ ዓድኻ ዘሎ መሸፈኒ ኮይኑ ስለ ዝጸንሐ እዩ ንኣብነት ባሕሪ እንታይ ጥቕሙ ጋና ከይተረድኦም كله ሰብ ባሕሪ ክል ዓለም كله ኦኬ ጸላኢት ሃገር መጽያትና ኣላ እዩ ዝብል ዝብል ኣመልኻታ ዘለዎ እንዳ ክትገብር ያጠላይት ሃገር ትመጸከናው ተባሕርቆ ዕዳጋ ምዃን ብርዳ ኣብ ኢትዮጵያ ውሽጣዊ ጉዳያት ናይ ኢትዮጵያ ኣነ እንታይ ዝሰክፈኒ ምናልባት ኣብ ኢትዮጵያ ዘላቶ 2018 ሰላም ምስኮነ ብዛዕባ ኣፍ ደገ ባሕሪ ባሕርናይ ምጥቃም ገለ ዝብል ራት ኣልስተላዒሎም ነይሩ ሕማ ኣጋጣሚ ኮይኑ ኣብ መንጎ ኩናት ኣጋጢሙ ኣብ ዝሓለፈ 5 ዓመታት ሓደ ተኣምር ክርኢ ንጽበ ነርና ነገር ግን ካልእ ዓይነት ገጽታ ኢና ርኢና ሕማ ኣጋጣሚ ኮይኑ እንታይ ምተፈጠረ ነይሩ በቲ ሰውጊሙ ዝነበረ በቲ ናይ ህዝቢ
متمار حزبن كابن نابن حوات كتحقق قدم ترحيقو زنبره كتحقق كرين كله تمتقام تباب تخفيت نيرته زخون ابي بصحنا محلنا حجي سلامنتايو بملك فينازريو انا انت داز زربازي مقلبسن ናይ ውሽጣው ፖለቲካዊ ጉዳይ ዘሎ ካብኡ ወፃው እንተወይኑ አሰየይ ምናልባት ንዝፍጠሩ ውሽጣው ፖለቲካዊ ጉዳያት መሸፈን ተባሂሉ ዝለዓል ተኮይኑ ወይ ድማ ናይ ቀይ ባህር ኩነታት ፖለቲሳይዝ ምግባር እንደሕራ ኮይኑ ካልእ ገስታይት መጽ ምክንያቱ በኃይል ክፍታሕ ዝኽእል በኃይል ብረት ክመጽ ዝኽእል ጉዳይ ስለዘየለ ንግዚኡ ክፍጠር ይኽእል ኾው ነገር ግን ኣብ ቀጻልነት ክህልዎ ዘይ ኣይክእልን እዩ ማለት እዩ ስለዚ ብዙሕ ሰብ እቲ ኣብ ርእስና ዘሎ ስኢልና ዘለና ባሕሪ ክለዓሉ እንከሎ ኩሉ ግዜ ናብ ኩናት ዝኸይድ ከምኡ ተሳኢልና ሰዝነ ከምኡ ግን ኣይኮነን ክኾን ዘሎ ከምኡ ኣይኮነን ብከምኡ ዝፍታሕ ጉዳይ እውን የለን ክትሓ ዘለዎ ሰብ ክርዶ ዘሎ ባሕሪ ዕዳጋ ምዃኑ እዩ ማንም ሰብ ክፈልጦ ዘለዎ ባሕሪ ዕዳጋ ኤርትራ ኣፍ ደገ ባሕሪ ንኢትዮጵያ እንድሕር ከፊታ ተጠቃሚ ህዝቢ ተረባሐ ህዝቢ ኢትዮጵያ ካብ ኣፍ ደገ ባሕሪ ናይ ኤርትራ ክትጥቀም እንድሕር ጀሚራ ኢትዮጵያ ተረባሒት እያ እቲ ኣብ ካልእ እተውፅኦ ዝነበረት ወፃኢ ኣብ ውሽጣዊ ጉዳያት ወይ ድማ ኣብ ታሕቲ ቅርፂ ናይ ተሃገር መዓላ ክውዕል ይኽእል እዩ ኣብ ናይ ጥዕናውን በሎ ኣብ ናይ ትምህርታዊ ጉዳይ በሎ ኣብ ካልእ ኩነታት ክውዕል ይኽእል እዩ ንኣብነት 2-3 ቢልዮን ዶላር ተጥፍእ እንድሕር ኮይና ካልእ ከተጥፍእ ንሱ ናብ 1 ቢልዮን ዶላር ንሕር 1 ቢልዮን ዶላር ኣብ ትሕቲ ቅርፂ ናይ ተሃገር እንታይ ዓይነት ለውጢ ከም ዝኽእል ንጹር እዩ ማለት እዩ ስለዚ ክርአ ዘለዎ ብጥቕምን ረብሓን ናይቲ ሕብረተሰብ ዳ እምበር ኪኖ ሓሊፉ ናብ ፖለቲካዊ መዳይ ወይ ድማ ንዝተፈጠረ ውሽጣዊ ጉዳያትካ መሸፈን ተባሂሉ ክለዓል የብሉን ዝብል እሙንተ እዩ ዘለና ማለት እዩ ብዙሕ ካ ሰብ ካ ከምኡ ዓይነት ግንዛበ ስለ ዘለዎ ንዓይ ግን ኢትዮጵያ ኣፍ ደገ ባሕሪ ናይ ኤርትራ ምጥቃም ማለት ንህዝቢ ኤርትራዊ ፀጋ እዩ ይትረፍ ንህዝቢ ኢትዮጵያ ንህዝቢ ኤርትራ እዩ ዝያዳዊ ፀጋ ዘለዎ ምክንያቱ ዝሓለፈ 20 ዓመታት ርኢናዮ ስለ ዘለና እቲ ባይታ እዩ በዚ ኣጋጣሚ ህዝቢ ኤርትራ እውን ክሪኦ ዘለዎ ኢትዮጵያ ኣፍ ደገ ባሕሪ ክትብል እንኮላ ብፀጋ ይኽጥሙቶ ዘለዎ ማለት እዩ እንታይ እዩ ተጠቃሚ ንሱ ስለ ዝኾነ ደቂ ከምታ አንተ ያቀዲሙ ዘልኮ ኣብ ሆቴል ዩኒቨርሲቲ ጌርካ እንድሕር ደኣ ናብኡ ተጠቀምቲ ዘይመፅሙኻ ዋጋ የብሉ ብመንፅሩ እንታይ ኢኻ ትገብር ተጠቀምቲ ንክመፁ ኢኻ እትዕድም ማለት እዩ እኳ ዳ ኢትዮጵያ ኣፍ ደገ ባሕሪ ክትጥቀም ናይ ኤርትራ ንሱ ዝያዳ ንዓይ ዝቐርበኒ ንሱ ዝያዳ ንዓይ ከምዚ ዓይነት ዘለዎ ምትእሳር ዘለዎ ክትብል እንኮላ ኣሰየልካ ሓንጎፋ ኢልካ ናይ ምቕባል ዘሎ ተኽእሎ እዩ ምክንያቱ ትማይ ተላዒሉ ዝኸደሉ ምክንያት የለን ወይ ድማ እቲ ቦታ ተላዒሉ ናብ ዝኾነ ቦታ ዝኸይድ ኣብኡ እንከሎ ኣገልግሎት ዝህበሉ እዩ ተገልግሎት እንታይ ዓይነት ክኸውን ዘለዎ ከመይ ዓይነት ስምዓት ክፍፀም ዘለዎ እንተ ክራይ ክፍፀም ዘለዎ ብካልእ ዘለካ ፀጋታትካ ንኣብነት ኤርትራ ሙሉእ ናይ ሓይሊ ሰዓት ካብ ኢትዮጵያ ወሲዳ ንኢትዮጵያ ድማ ኣብ ደገ ባሕሪ ከፊታ ድያ ክስራሕ ዘለዎ ዝካልእ ነገር እዩ ምክንያቱ ኣብ ጠረጴዛ ስራሕ ኣብቲ መንጎ ስምምዓት ዝኣቱ እዩ ዋና ነገር ንሰላማዊ ጥምረት ነገራት ካብ ብሰላም ከም ዝውድዩ እቲ ብኩናት ዝሓስብ ዘሎ ሰብ ንምንታይ እምሩ ብኩናት ይጥምዝ ዘሎ ንጹር ዝሓለፈ ኩነት ስለ ዝነበረ እዩ ምክንያቱ ፖለቲከኛታት ንስኦም ክሰርሕሉ ፀኒሖም ኣብ ውሽጣዊ ፖለቲካዊ ጉዳያቶም ገለ ነገር ክለዓሉ እንከሎ ኖ ንዑ በሉ ሕጂ ንባሕሪ ንኺድ ውሽጣዊ ጉዳያትካ ንመሸፈን እዩ ኣብቲ ባሕሪ ብጥቕሚ ናይ ህዝቢ ኣይኮነ ተራእዩ ነገራት ኣብ ሰላማዊ መገዲ ኣብ ሰላማዊ ባይታ ክርአ ስለ ዘሎ ዕግርግር ምስ ተፈጠረ ዘይኮነ ኣብ ሰላማዊ ኩነት ክፍጠር ዘሎ ወይ ምክንያቱ ሰላማዊ ፍታሕካ ስለ ዘድልዮ ኪኖ ሓሊፉ ንግዜያዊ ነገር ክመፅእ ክልኸውን ግን ዘላቕነት ኣይክህልዎን እዩ ማለት እዩ ፅቡቅ ጉዳይ ቀይሕ ባሕሪ ህዝቢ እውን ሓሳብ እናቐፀለ ይርከብ ከምዚ ዝገለፅካዮ ቀይሕ ባሕሪ ኣብ ዙርያ ኢንቨስትመንት ንቱሪዝም ንህዝቢ ንህዝቢ ስራሕቲ ህዝቢ ንህዝቢ ሕውነት ማለት እዩ ንዲፕሎማስያዊ ስራሕቲ ንዓለም ለኸ ስሕበት ፖለቲካ እውን ኣዝዩ ልዑል ግደ ከም ዝፃወት ይፍለጥ እዩ ብዝኾነ እዚ ጉዳይ ቀይሕ ባሕሪ እዚ ካብ መጀመርያ ጀሚሩ ክሳብ መወዳእታ ንዕውትነቱ ዕውት ንክኸውን ናይ ኩሉ ተስፋ ዋላ እኳ ይኹን ነገር ግን ስራሕቲ ይቀድሙ እዮም እዚ ጉዳይ እዚ ብፍላይ ንልዕሊ 30 ዓመት ዝኸውን ጉዳይ ቀይሕ ባሕሪ ብፍላይ ምስ ኢትዮጵያ ተተሳሰስኑ ምንም ዓይነት ናይ ምንቅስቃስ ወይ ናይ ርኡይ ዝኾነ ስራሕቲ ኣይተኻየደሉን ዘጋጣሚ ድማ ምስቶም ተኸታተልቲ ምስቲ ነይረ ናይ ስርዓት ለውጢ ናይ 1983 ኢትዮጵያ ኣቆፃፅራ ማለት እየ
جنبيرو قيح بحري كاب إثيوبيا وصيو مس إرترا على خيلا عد مستمخانان خلوت مخنياتاتن ت ناب إرترا زخدلو قداي بهم ملكي يخيد نيرو زول نتنتنتي تعيسمو ولا دحري خنري خوينو جن هذا تعيو مس إثيوبيا أو هذا وان بدكتور أبي أحمد تمرح حجر إثيوبيا مالتيو مس إرترا زلوا هذي وحس زخنا زمدنا مالت سلاماوي زخنا ركب قبت بمنصر زنارة سرعات هذه بزلة زحشة زخنا ناي دبلوماسي ركب اللون سلاز زخنا زي فلما كون زخل خلتيهم منقستات ويدما خلتيهم هزبتات تما ترداديهم عمردا زتبصحه قداي قيح بحرنا متقام إثيوبيا خنديناي مسل يهلوا بزبل تراري خناي متغبار حدا قداي خوينو خالي دما كراي كم تقدم الخاي زال خايو كم هوتيلس تكاريو تلخاي عينت بر افلق بر بحر مالتي هم عينتون تنريو حدا قداي خوينو بتقالال ግን بوجن إثيوبياوያን ዝስራሕ ስራሕቲ ክህሉ ይኽእሉ ኣብ ግንዛቤ ምፍጣር ጀሚሩ ጉዳይ ቀይሕ ሓርቲ ዝለዓል ተሎ ኩናት ዝብል ኣተሓሳስባ ክህሉ ከም ዘይብሉ እሱ እውን ኣብ ርድኢት ክበፅሕ ከም ዘለዎ ካሊእ ቀይሕ ባሕሪ እንታይ እዩ ዝብል ብከሪክለም ወይም ኣብ ስርዓተ ትምህርቲ እውን ክስፋሕፋሕ ሓደ ዛዕባ ክኾን ኣብ ዝተፈላለዩ ናይ ስልጠና ማዕከላት እውን እዙይ ግብአት ተወሲዱ ብዛዕባ ጉዳይ ቀይሕ ባሕሪ ብዙሕ ሰብ ፍልጦ ሃልይዎ ብዝመንገዲ ክጓዓዝ እምበር ብመንገዲ ኩናት ክሓስብ ከም ዘይብልን እዚኦም ሰፋሕቲ ስራሕቲ የድልዮም እዮም መስለኒ ብሓፈሻ ግን ቀይሕ ባሕሪ እንተልዕል ተለና ሃፍቲ ምዃኑ ግን ግንዛቤ ኣብ ምፍጣር እቲ ዝለዓለ ዓበይቲ ስራሕቲ ናይ ክልቲኡ ናይ ኤርትራ እውን ባይዘወይ ናይ ኤርትራ እውን ሰፊሕ ስራሕ ከድልዮ እዩ ስራሕ ትخدل ምክንያቱ እቲ ናይ ጉዳይ ቀይሕ ባሕሪ ብዙሕ ተሃፍቲ ኣብ ኢድኻ ኣሎ እምበር ብዙሕ ናብ ከስቢ ዝተኸደሉ መንገዲ ስለዘይተረኣየኒ ማለት እየ ስለዚ ኣብዚ እስኸውን ከም ዲያስፖራ እንታይ ዓይነት ስራሕቲ ክስራሕ ኣለዎም ሓሳብ ተሊካ ኣብዚ ንኣኻ ክህብ እሞ ናብቲ ዝቕፅል ሓሳብና እውን ንሳገር እታ ግንዛቤ ዝበልካ እያ እታ ግንዛቤ እዩ ጎዲሉ ዘሎ እቲ ግንዛቤ እዩ ባሕሪ እንታይ እዩ ጥቕሚ ናይ ባሕሪ እንታይ ዝብል ዝበዝሕ ግዜ ኣብዚ ናትና ሕብረተሰብ ወይ ድማ ከምኡ ኮይና ዝዓበናሉ ብዙሕ ኣፍልጦና ኣብቲ ባሕሪ ጥቕሚ ናይቲ ባሕሪ ዝንግዕ ዝበለ እዩ ፖለቲከኛታት ብዙሕ ግዜ ይጥቀምሉ እዮም ነይሮም ንዕኡ ንፖለቲካዎም ይጥቀምሉ ነይሮም ከምኡ እዮም ይጥቀምሉ እስካብ ሕጂ እውን ከምኡ እዮም ይጥቀምሉ እቲ ህዝቢ ግን ከም ህዝቢ ጥቕሚ ባሕሪ ከይተነገሮ ወይ ድማ ኣብ ግንዛቤ ኣብቲ ባሕሪ ዘለዎ ከይፈለጦ ይፀኒሑ እንታይ ምዃኑ ዕዳጋ ምዃኑ ባሕሪ ጥራሕ ምህላው ምሳኻ ትህብትን በቃ ፀጋ ፈጥረልካ ገለ ኢና ኮይኑ ከምኡ ዓይነት ኣመላኽታ እዩ ነይሩ ግን ከምኡ ኣይኮነን ልክዕ ዕዳጋ እዩ ናብ ዕዳጋ እንተዘይውዒሉ ኣብ ስራሕ እንተዘይውዒሉ ተጠቃሚ ዝጥቀመሉ እንድሕር ዘይሃልዩ ባሕሪ ዋጋ የብሉን ከምዚ ዝዓቆረ ማይ ማለት እዩ እንዳኸጥቀም ዝኽእልካው ወላ ሓንቲ ምናልባት ተፈጥራዊ ፀጋ ኣብቲ ውሽጢ እቲ ባሕሪ ክህሉ ክእል ይኸውን ንዕኡ ካልእ ክመፅእ ክእል ይኸውን ኪኖ ሓሊፉ ግን እሳቶም እንታይ እዮም ከሰብኩሙ ዝኽእሉ ወላ ሓንቲ ከብፅሑ ይክእሉ እዮም ንኣብነት እዘን ዓለማት ብዙሓት ከም በዓል ሃገረ ኖርዌይ ዘነብረን ውቅያኖሳት እዩ ዘለዎን ባሕሪ ጥራሕ ኣይኮነን ብጣዕሚ ዝሰፍሐ እዩ ዘለዎን ንሱ ግን ኣይኮነን ስለ ዘለዎን ጥራሕ ኣይኮነን ኣብ ኣገልግሎት ውዒሉ ተጠቀምቲ ካልኦት ሓሊኖ ብኡ ዝጓዓዝ ብዙሕ ንብረት ብዙሕ ኣታውን ወፃእን ዘለዎ ብዙሕ ናይ ምዕሻግ ተኣሽሙ ዘለዎ እንድሕር ኮይኑ እዩ እቲ ህዝቢ ተጠቃሚ ናብ ስራሕ ዝውዕል ረብሓታት ዘለዎ ኪኖ ሓሊፉ ግን ትርጉም ዘለዎ ይኮነ ስለዚ እቲ ግንዛቤ ዋላ ኣብ ደረጃ ህዝቢ ኢትዮጵያ ብደረጃ ኣብ ህዝቢ ኤርትራ ክሰርሕ ዘለዎ ግንዛቤ ጥቕሚ ናይቲ ባሕሪ ብዕሊ እቲ ህዝቢ ክንገር ዘለዎ ህዝቢ ከዓ ክፈልጦ እዩ ዘለዎ ባሕሪ እንተሰሪሑ እዚ ናይ ኤርትራ ኣፍ ደገ ባሕሪ ኢትዮጵያ እንተተጠቂማትሉ እቲ ህዝቢ እንታይ ዓይነት ፀጋታት እንታይ ዓይነት ረብሓታት ከም ዘለዎ ክፈልጥ ከም ዘለዎ ምግባር ማለት እዩ ምናልባት እዚ ናይ ካሪኩለም ኣብ ቤት ትምህርቲ ኣትዩ ገለ ፅቡቅ ብዛዕባ ባሕሪ ጥቕሚ ባሕሪ እንታይ ባሕሪ እንታይ ዝጠቅም ነቲ ባሕሪ ኣገልግሎት ናይቲ ባሕሪ ከመይ ጌርካ ኣብኡ ኢንቨስት ተገይሩ ዝያዳ ኣታዊ ትረኽበሉ ዝያዳ ፀጋ ትረኽበሉ ዝያዳ እቲ ህዝቢ ተረባሕ ይኸውን ኣስተምህሮ ምሃብ ኣዝዩ ወሳኒ እዩ ኪኖ እቲ ፖለቲካዊ ስብልካ መገበርያን ፖለቲካ ዝኸይድ ማለት እዩ ንኣብነት
أزي كاب 91 كساب 97 نمت بحري بفرنج أقوى زرع يزدلخو أمونغ إيرتران إثيوبيان زنبرة أزي طبق زخانة زمدنا كم زعل لو كونفدريشن عينت نيرو بحبار نايم مسرح نيرو يو نيرو نفلتو إيدا كم تكونات 98 مجمعرو أمونغ إيرتران إثيوبيان زنبرة مقوعز إثيوبيا أفدق بحر مولو تتكمل أب زنبرة قداي زنبرة من قصاص نايت هزبي زنبرة طباوعية نايت هزبي قليل أبنت قلقو صديقة يخلي أنا بوليتيكا تغيروا مريتيدو مريتيكا تبهيلو كان عين زي اللي كنات فتيرون زحلة إسران قلنا عمتات استفعلنا له ندحريس تملسنا له زي كنا تازنا برا شو أبنت تصدق لها شو ببحر بس يعني كبازة أبنت إثيوبيا زعتوا زنبرا مكان أب نفس وقف كتماتنا إيرتران نعرفها قدام كلها أب نفس وقف كتمات زنبرا من قصقاس عزيزة دنتي لذي انتهي سلازو خنا ايوزي زي عينت منقصاصات تايم نيرم دحرو خذ منقصاصات الله ودي الله بمولهم عنيم بمولهم كبغلغلت وصا خوينهم كسرحو ناي كالون ማለት ነው انتهي معصاو ወይ አገልግሎት ናይ አፍ ደገ ባሕሪ ዝፈጠረ ስለዚህ ምኽፋት አፍ ደገ ባሕሪ ማለት ኪኖቲ ተኻሪኻ ኪኖቲ መንግስታት ዝወስድዎ ናይ ቀረጽ ይኹን ብዓብዩ እቲ ተራ ህዝቢ ዝዓበየ ጉዳይ ኣብዚ ከይተረሳዕ ክሓልፍ ዘለዎ ብዙሕ ግዜ ሰብ ናብ ኩናት ገለ ዝወስዶ ዘሎ ምስ ዘሎ ህሉ ኩነታት ውሽጣዊ ፖለቲካዊ ኩነታት እዩ ሕጂ እዚ ዘሎ ውሽጣዊ ፖለቲካዊ ኩነታት ናይ ኢትዮጵያ ወይ ድማ ዘሎ ፀገማት ኣብ ደገ ባሕሪ ኢትዮጵያ ብምርካብ ይፍታሕ ድዩ ዝብል ሕቶ ዓብዪ ዝመፅእ ውሽጣዊ ፖለቲካዊ ኩነታት ናይ ኢትዮጵያ ዘሎ ፀገም ሕጂ ዘሎ ኩነታት ወይ ዝሓለፈ ዝሪኦ ዘለና ኩነታት ኢትዮጵያ ኣብ ደገ ባሕሪ ምስኣና ኣይኮነን ዘሎ ትሕዝቶ ፖለቲካዊ ኩነታት ኣብ ኢትዮጵያ እዩ ኣብ ፀገም ናይ ሕብረተሰብ ናይ ህዝቢ ኢትዮጵያ ይኹን ኣብ ውሽጢ ኣብ ኤርትራ ዘሎ ኢትዮጵያ ኣብ ደገ ባሕሪ مركبا ويد ما زي مركبا مس أنا وزي مس أنا زفتح نيرتو زخون السيئي سجنا يكون توانا نجار زعبي كال بوليتيكا وقداي زلوي نزي ناب دقاو قداي بحرس لز على الكاوي جلس لز مسا زفتح زلو شجرات مثلا إني كان فتح زلو وسي ناي بحر قداي مخنياتو بس مس إيرتران إثيوبيان زلو كنتات سلام أو قداي مفتحي يزديو سلما تقمي ربحا ناي حبرات سب قدميت السرعة خون خلال دو مخنياتو بحر زبل أبت أموره تساعدوا زلوا كال كنت سلزقنا لازم سلام أقدر تتعامل تقومي مستورده ربحات ناي بحري تقومت ناي بحري نهزبي هزبي ما أتيوه تهزبون بحلو بدليتو كفترة يخلي مالته لازم السوء عينت بعزي وصل زلوا اللي إذا أمن تبزح بكيناتي لو كانت أنا بكينات أمور ذات أساس زلوا سبكا بخومن تزير أيو والثاني أنت يا خبر زلوا تبلام زي حيرجع نفس وقف زيجا وبين إيرترا زلوا وبين إثيوبيا قداي بحر خلى علوم كله بعتوب كريو زلوا قداي بحري انتاي مالتي تقم ناي بحري ربحات ناي بحري راح يكون جنزب زلوا إلى زعمن كابو حليفو بحرنا توسدبا بحرنا بحر سينا بحر ملسنا زبل زي زلله اوريدي نكونات اتنا غدا زبل ملحقتا كله يبلون اتي تقم بحر ويد ما ربح بحر تراي وزلو نافذ ناتو حبرتسب كاستمروا ويد ما كزرغخو زلوا رئيتوتاتو بسناي نجر بتقم الربحان كتباو عبيت نخفتر زخل سلام كفتر زخل من جوزن كل تهجرات زحلفنا يوم مثلا خذ زحلفنا يوم كنا زحلفنا شجراتي أكل إلو دحر حج انتي نحن قبل زلنا عبيت كم يجيرنا هنا كن سجوم زلنا مكناتو إيرتران إثيوبيان تاريخهم متأثر زلوا هزبي من جوز هزب زلوا حات هزبي حما قد أمو خوينو لو بكناتن ورا كناتن كم لا عند شجرات حلف زي كونه بحبر كوينو كلا عند عبيت كهلو زنوري أبتو زوا قرن أفريقيا لتنكالوت هاجرات أو زلون كتأكمن كربحين مسام كوينو وندقنا زيادة كعبن زقبو زنبري أجر حما قد أمي كينات أبرز كينات سجم أبرز سجم زلنا سجتاتون نخين تكام أخيرنا إمالتي حجي كابزو وسينا زل نجر زتجنزيبنا نفسه كاب ناي كينات ولدو نابحر ناي كتاب زي حسب حبرة حسب كنكيرن ويد ما قام عيتا ملاحظات قصول ناتنا زقصول ولا إذا عينت نحن زحلفنا يا مثلا ناخذ نغي حلفو زلوهم سجتات بحباركم يركا أما قارح كاتنبر زحسبلو ويد ما زصحلو مدرخات كسرح كفتر راح يزلوها في الجن حرب صباح تتكم إثيوبيا في الجبهة حد صباح تتكم زي كونه نفسك كوهاب زلون جزابة أبتقوم الربحان نايتي حبرة السب مركز جبرت حكونا له كابنا بوليتيكا نهات وصاي هذه
بزح زسكف زلو سبون كردو زلو حجون أب إيرترا زلو وشتاو بوليتيكا قدات إثيوبيا أفدق بحر زرخبت زفتح يكونن أب إثيوبيا زلو وشتاو بوليتيكا قدات إثيوبيا أفدق بحر زرخبت زفتح يكونن السو كاليارستي كفتحون كغير له بحر قدام بحر العلكان نهزبي كان عندك قصة متحس كاني فتحونا يكونن كتصل ما تمسلا زي بقول مالتي ثانك يو بحفشة سفحلو على ممري خايف أنا تنقص بسي أزل ما عدل خيكا بحفشات دياسبوران إرتاويان ويم إثيوبياويان ون أو زي لهم قوام تايك خون اللو زبل رديت كحزبي خيل ملأخت خانا كت عدمك بحفشة أو مكة أو ربحة استمسرت كخونس تايك جبر اللو ملأخت اللي كان واحد قبل اوكي ثانك يو دياسبورا يكون او وش تعد زلو لالبات بزعبة بحري كل عالم كله كل جزء زمت قدالو بوغن إرتراوي سو زلعلو بوا بحرنا إثيوبيا توصلوا دا بحرنا إثيوبيا وصلتو دلا زبل سمعيتات كل جزء في التاريخ من الوازي تقوم بحري كاب مفلات زلو ويدما اب بحرين تايو اب زبل زلو جنزابه زناسه كخون يخلي له سلاز امني مالختيهم كل جزء نصري كم تدغاغامي ابنا محبراو ميديا ويدما تقوموا فيسبوك وهم قالن نبلو نوعيه طرح كدغمو زخل سنتاي بحري داغا يزبلو سبع داغا مخانو كري زلو ابتع داغا بخمسه عينت ملك يربحنا بخمسه يربحنا نيدو دا كواغه كتحساسب يزلو مستي إثيوبياوي مات إثيوبياوي بأنصارو غلغله زرأي نغرات الله بقى حجي بحر عسب كنوسدينا يزبل زبل عينت غسواس سبونا الله وغن إثيوبياوي اذا عينت املاختا كنوسدينا يلكا ناب سلام ويدما ناب نحبار تربحنت مصايد خلنها موسادن كتقم خالن كلتا نغراتي هذه كنوسدو إنا مبال حدا تلعيلنا بيوصلوا نجار إلا نجار جن ولا أتي نتقام لهم ويد زبحان زلوا زرواتات كإرهم زلوهم نحنا ناس إرتراويان أخواتنا نحبار تربحتي كنكوينا إرتراويان إثيوبيا زلوا سجاتات كربحوا كما قرحوا نحنا هذا أفدق بحري كنت كم كنربحن زبل سلاماو زخونة كتعات ويد ما سلاماو زخونة جنزابتات أبحر حدو كوفري زلوا ناتو ناب هلخ دوسدو كناتات يزرع زلوا تمديس كان جريتش تاز وسدي زرع زلوا السنداي لكعب زي محبراو ميديا ويا دياسبورا زلو تي أملاخاتو استفلا سلا زخونة استفلا ويدما زلوا سمعيتات زي تقرفونا سلامنا إيران إثيوبيان زي دلوا وجنون كله سلام نايز حزب زي دلوا كله كل جزء أبكينات زربح أكلاتون اللو سلام يزربح حزب الأكلون اللو وانا بوزيتيف كرا زلوا تناي سلام منفس زلوا بسلام نحبار حبيت أب سلامي كل عينت نجارات زكاناول مالتي كوينات زبل عمره عند حراتيو ولا حنت نجار خاص سرح يتخلل صنبوق صناي نجار متحسب يتخلنا كله جونس قوي ملك عز تحل بجونس كام يفتح زبها لله رينا حلف 3 عمتات ويد مسوس عمتات زنبرتنا كله ناي كوينات زمانات ناي كوينات عمتاتي عبدنا كوينات عمتات انت اينا فايده رخيبنا ولا حنت زرخبنا فايده الا كله ودكتي تدحيزنا إلى ندحت وديعنا مالتي زيجاتات أبسدت تبعد زلون بخناتن ورخناتن موت تسترفه خات ويكمل يسوع سدت انقلن يزلو ازي مفتاحي ايكونن وصيت نايتو كناتي لازم كحسبو زلو حجي بكنات زي كونه تاب دياسبورا زلو كون اوش تعد زلو بخلتي وغن زلو بحر خل العالم كله تبحري اب تقم الربحان زوعلو المقدي محسابي او مكرخاري وسان نجر تي زحاشه تي المنسي مرح له ويدنا تحبر السبب أبو رئيته لني مرح له خذ بالأكل ندحر هاليون نسونا بتحبر السبب كم حلال خوز له ملختي نصور خوز له بحري ناي حبر تقميو ناي حبر ربحي كلنا تتعاقمنا نخدني إذا بحر زدما نعخي قرب كان عخي حتى كاتب هاي لوز الناس أقول له قداي أيقونن أمودما أحد حزب سلوز قناه حزب يتنا إثيوبيان تاريخاوي حونة تاريخاوي حدنة زنبوره حزبي نتاريخ ملس اللي عند حدا رينايو حدا حزبي زي حزبي نتصاصيلكا بتاريخ كتريو زي تخلي نتصاصيلكا بتاريخ كتريو زي تخلي مودما بكل مدياو نجر تقرارب حبرسب ازناتي بازنات كبال كلا ابزي تدليو كناتن ورا كناتن كتوتو زكا على يكونن كما جيركا اميركا زنبرو كناتات بحبار نقنميت نسقمي عفافنات حجون كفطري زلو
زمنها مونغو إيرترا إثيوبيا نتاعت كناتات الله كتوم بوليتيكينيات ولا قد أن نصون تزيكون أمونغو زم حزب تاتجن استرحاقا قداي يلا لازم نزي بخمي تقراربون بخمي نبرة حاسات إيروني إذا كان ناي نفس وقف زيجا تحتاتنتي ناي نفس وقف زيجا كدبر زلوا قديتها إلى زعم من البازم كناتن ورا كناتن زجاوحوا سبات بخوم عين منفسات ريوم كفلالي وزفتونو أنت تعرف يحيش مهناتو لو ميرينا لنا أب إثيوبيا أبز حلف سلسلة معاتات أب حوز بتقرأي أنت عندك أقام تفتشير له أنت عندك شجر وريد له كنات أنت كم زجبر رينا لنا نايت مال أبنت نايت مال أبنت ونيرنا حجون زلمات ناي نفس الكفسب لبو ويد ما وشتو حير له زلوا مدرخنا زلنا إذا وتصيد كناتي إذا بملكة كنات النجارات زي محساب ملكة ربحت ردادينا كل نجار أخول سلازقوني إذا بحرزي يترف إثيوبيا كندي هاجراتين أبتخاب تزوريات مسيان معسكرات كفيتن زلوا كابي مسيان معسكرات كفيتن إثيوبيا دعمو أبا فنشا زلوا بحري نقدر ستا نزلوا بس حزبي مس عبيت ناتا إثيوبيا تأكل عدي كابزي أفدق بحرزي رحيقة تنبر أصقامي لومي ولا نصبحون ندحر صباح ناتو يشجرون يتصقم سلازقوني زبحرزي إرترا بحال إرترا كم عدي نبينا ونيناتو سوق بالكاني إرترا أول حنتنا بسكون خازة سوق ما قداي ونيلا تسبق قربا نزي بحرزي أقول بلوك تكمل دخل إثيوبيا تصتان خطو حزدما عبد بحرزي اللون تخاطر رجاجز قديتاي إثيوبيا اللون تخاطر رجاجز مزلوا عبيت مزلوا حيلي أبتو بتاع مزلوا دما ني إرترا تاي سجعن درعني حيلي خاطفتر ناتو أبتو خباب زفتر زلوا كالوت عينت من قصاصات كال جستا نذهز مزورة بحدقات وصل زوج لذي أمريكا بحبار كوين كها كينوتي بقطبات عبلو أبتستاو زلوا موحاسون نخلت ينزل عن تازيئة بحبار كوين نخسر حلو كنا تابعن كن قصقص نيزقبا بوغنا بزح مدسي نقحلو ترديو ونزو كنات هزي زلو بوغنا إرترا بوغنا إثيوبيا خا نزلو هلو كنات قريت الله تخكليو تقريت أزيا كرأ زلو إثيوبيا نوشتاو قدات كنات زلو واحد بوليتيكا قدات نمشفان كتبل أفدق بحرة حتى تندحر حاليا جيجاي بخومز فتح شجر سلازيل نتقم حزب إثيوبيا ني إثيوبيا نعبيتان نتقم حزب إرتران كن أفدق بحري كفتو خوينو أبغى بلوات نقوعل ناي كلنا دليتيو لو من تزيد قبل صباح كم زقبر قدر قص أني أصله زخانكو بحبار كوينكا كنحبيل لينا بحبار كوين خسر حلينا تعود ما نيقدني حزبون إرتران إثيوبيان سلامن متحققات نفترلو الزلو نايلوم من الرحاق زيادة بحبار كوينا كابنا بنتناب ناي كرمو تمليسو زنابورو نابران خنبر تسفوي مالدي دبو نكرات تملكتنا قلت أنا مقبار مالتي أفت نرنا صانحت أب علم لخ حقتات حتى بزعا بر بحري أملكتو إثيوبيا إرترا سوماليا جيبوتي زحاقة ز هجر أفريقيا في لايزك عند أفريقيا نولا مالتي ز يحب حرزي علم لك حيلتات نلهم ثم هيلا نورم عينتم زعرفوا له بوتا مستمخانو قدم كل وانا تخرجتم زنور في اللاي زم أمريكانا تشاينا زولو حيران علم حيران نورم هجراتيهم نيرهم أبز بوتازي هزجن عند أفريقيا نور حدشتي تودادرتي ويم وسنتي ناي وددر ميدا خوين اللو مالتي لا سعودي عربية حورات عقارات أمريت تركي قطر إيران أمون جبسي أبزم كندزي روحوا أمن تقمتاتهم من زخبر له ميدا خوين اللو مالتي نزيل ما ناتن كسعاسو يوم زركبو في اللاي وسنتي زبوهالو ناي تواسعت خوينهم اللو مالتي سلازي أبزي هز ساعات أمريكا فرنساي جابان تشاينا فرات عقارات أمريكا مانو إمريت فرات عقارات إمريت تركين حاويسو عسرت حدا عقارات أفتي دارتشا ويم أفتي بحري قيح بحري كوابي ناي حيل تورن أسفيراني ينزل كبا سلازو خنا زي ناي قربا جيوبوليتيكالي خستاتات نزخوا بزي ربحو نمعباي إثيوبيا ون أبزي تساتها في طينا
ፍላይ ምስቲ ናይ መልክዓ ምድሪ ናይ ኢትዮጵያ ኣጠቃቅማን ናይ ማነው ኣቀማምጣ ኢትዮጵያን ቀይሕ ባሕርን ምስቲ ዝምድንኡን ብኸመይ ኣግባብ እያ ትጥቀመሉ ዝብል ብኸይዲ ንሪኦ ኮይኑ ነገር ግን ድሕሪ ብዙሕ ዓመታት ብቀዳማይ ሚኒስትር ዶክተር ኣብይ ኣሕመድ ተለዓልነት እዚ ኣጀንዳ ምዃኑ ከምቲ ንሶም እውን ዝገለፅዎ ንሕና ከም ኣጀንዳ ንልዕሎ እሞ እቲ ምንቅስቃሳት እቲ ንኣና ዝግባእ ምንቅስቃስ ስራሕቲ ነካይድ እቲ ረብሓ መዓዝ ይኾን ይረጋግፅ ንዝብል ግን ንወለዶ እውን ክንገድፎ ንኽእል ኢና ነገር ግን ናይ ባዕልና ዓሻራ ኣንቢርና ንቐፃሊ ትውልዲ ነውሕሶ ከም ንኾን ግን ርግጠኛ ክንኾን ከም ዘለና እዩ ብሓፈሻ ጉዳይ ቀይሕ ባሕሪ ቀፃልነት ዘለዎ ኣጀንዳ ሒዝና ክንዘራረብ ኢልና ኣተንጉስ بسم تملكت تجن نزرنا تصانيحت كمسجنك كيفت أنا هنا مسكن كاتين كيس لازم عدم كاني عوابرها تقبلنا بكتسالي صح ولا بخالي ملك هذا اللو من زاوية فينا أو نزار ولا نخلينا لقي ما مسكنك كما حالتنا بالشمكوري